غريبن ۽ مسڪينن جو مال کائي ويندا ها، ضبط ڪري ويندا ها. عزيزو دوستو! دنيا جا حالات اهي لڳا پيا ها، ماڻهو بتن جا پوڄاري ها، ڪي پاڻيء جا پوڄاري ها، ڪي سج جا پوڄاري ها، ڪي باهه جا پوڄاري ها. انسان کي اهو عقل ئي ڪونه رهيو ته هي پٿر جن کي اسان هٿن سان تراشي ڪري پنهنجن گهرن ۾ ٿا رکون، اهو ساڳيو انسان انهن پٿرن جي عبادت پيو ڪري، انهن جي آڏو سجدو پيو ڪري. الله تبارڪ و تعاليٰ هن دنيا جي اندر حبيبن ڪريمن جي آمد کان اڳ ۾ پوري روء زمين جي اندر عزيزو دوستو هڪ ظلمت هئي، ڪفر هيو، انڌاري هئي، ڪو به اهڙو رهبر ڪو نه هيو جيڪو دنيا وارن کي رب جو در ڏکياري ڏيکاري، جيڪو دنيا وارن کي الله جي ذات سان ملائي. انسان کي پنهنجي پاڻ جي خبر ڪانه پئي پئي ته مان دنيا ۾ ڇا جي ڪري آيو آهيان، منهنجي اچڻ جو مقصد ڪهڙو آ. انسان پنهنجو مقصد وڃائي چڪو آ. عزيزو دوستو! ان اهڙي ڏکي ٽيم ۾. الله تبارڪ و تعالي پنهنجو شان وارو رسول، عزتن ۽ مقامن وارو رسول، جنهن جو ذڪر آسماني سڀني ڪتابن ۾ هيو، تورات ۽ انجيل ۽ زبور ۾ هيو، جنهن جو ذڪر هر نبي پنهنجي پنهنجي قوم کي ٻڌائي ويو هيو. الله تبارڪ و تعالي مهرباني ڪئي، اهو شان وارو رسول، عظمتن وارو رسول، رب العالمين سهڻي عبدالله جي گهر ۾ اما بي بي آمنه جي گود ۾ هن دنيا ۾ مبعوث فرمايو. ڏاڍيان چئو سبحان الله. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. الله جو حبيب ڪائنات ۾ تشريف فرما ٿيو. پوء اسان گنهگارن ائين چيو. ته ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي يار اهڙو مليو جو وڃي خير ٿيا پيار ملندو اهڙو مون کي آسرو ئي نه هو پر پيار اهڙو مليو جو وڃي خير ٿيا. دلربا ديس منهنجي هلي آئيو ڀاڳ منهنجا ڀلا ٿيا. ڀلي آئيو. پويان پويان به چئو سبحان الله. دلربا ديس منهنجي هلي آئيو. ڀاڳ منهنجا ڀلا ٿيا ڀلي آئيو. منهنجي دل منهنجي ديدن کي ديدار جو وار اهڙو مليو جو وڃي خير ٿيا. هيڏو مبارڪ مڙئي مون گنهگار کي يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. اڃا هڪڙو بند آ. ٻه دفعا هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله اوهان کي ٻڌايان. هڪڙو دفعو چيو آهي. هاء هاڻي هارن جي حسرت نه ويچار وا هار ڇا جا منهنجو يار خود هار وا هار پائي گهمايان رکان هانء تي هار اهڙو مليو جو وڃي خير ٿيا. ڏاڍيان چئو سبحان الله. پيارا مسلمان ڀائرو عزيزو دوستو الله جا حبيب. دنيا ۾ تشريف فرما ٿيا. رسول الله صلي الله عليه وسلم جي زندگي الله جا حبيب اما بي بي حليمه سائڻ جي پاڪ.